فرمیندے ہن، باقی صدمے تے ݙکھ بھل ونڄیں تاں بھل ونڄیں، ݙو تازیانے کݙاں نہ بھلیں، ہک ماء کوں لڳئے، ݙوجھا دھی کوں لڳئے۔ ماء کوں لڳئے مدینے، دھی کوں لڳئے کربلا۔ بالکل مکیندا پیاں۔ ہݨ سݨدے پئے ہاوے، ماء کوں اوں ویلے لڳئے جݙاں علی دی عبا اچ بتول ہتھ پائے۔ ݙو بندے ہن، ہک مدینے کوئی ناہی، جیڑھا مدینے ہئی اوندے کول پچھیا ہے، جیڑھا ٻاہر ہئی اس پچھیا ہے، میں سݨیا ہے جݙاں علی دے ڳل اچ رسی آئی، بتول مقاومت ݙکھائی۔ آہدے ہاویں جو کوئی نہ، بڑا مضبوطی نال پکڑا ہویا ہئی بتول۔ مسلمان آپ دو چھکیندے ہن۔ زہرا آپ دو چھکیندی ہئی، آہدے وت تساں کیا کیتا؟ بتول دا ہتھ کیویں چھٹا ہے؟ آہدے میں سڄے ہی ݙٹھا ہے۔ انشاءاللہ میں سمجھا گھناں۔ آہدے میں کھٻے ہی ݙٹھا ہے، حالات اجازت نہیں ݙیندے، پردہ پاواں تاں مجرم بݨدا۔ آہدے میکوں قنفذ دے کمر بند اچ تازیانہ نظر آئے۔ آہدے میں تازیانے اچ ہتھ پائے، میں چھکیندا ریہاں، علی چپ کر کے ݙیہدا ریہا ہے۔ اجرکم علی اللہ۔ اپݨے سڄݨ کوں حال ٻیٹھا ݙسیندا، آہدے میں فضا اچ لہریندا ریہاں، علی چپ کر کے ݙیہدا ریہا ہے۔ آہدے میں فضا اچ لہراوݨ دے بعد تازیانہ مارا ہے، ہتھ چھٹا نہیں، ترٹ ڳیا۔ ٻاہندی ٻاہندی زمین تے ٻہہ ڳئی ہئی، آہدی ہئی، واہ واہ، قبر چھوڑ۔ اجرکم علی اللہ۔ تے میں آہدا دعا منگی کر، شالا چھوٹے ٻچے کݙہیں ماء مریندی نہ ݙیکھن۔ چھوٹے ٻچے ماء زخمی نہ ݙیکھن۔ تصویر موجود ہے قبلہ جاڑا مرحوم دی۔ ممکن ہے کوئی بندہ انہاں دی قل خوانی اچ شریک ہووے۔ دو علماء نے مصائب پڑھائے، انہاں اچوں ہک عالم پئے پڑھدے ہن جو نجف دی دھرتی ہئی، ہک بندے اپݨی بیوی کوں مارئے، بندہ ٻاہر چلا ڳیا ہے، دل اچ خیال آئے، میݙی زندگی دی ساتھی ہے، میں زیادتی کیتی ہے۔ آہدا ریہے جݙاں ول ویساں، میں معافی منگساں۔ جݙاں بیوی دے کول آئے، آہدے میکوں معاف کر۔ آہدے میں ٻیٹھا ریہاں، بیوی خاموش ہئی، میں ترائے دفعہ آکھے معاف کر۔ آخر تے میں آکھے معاف نہیں کریندی۔ آہدے بیوی رو پئی ہے، آہدی ہے توں حاکم ہیں، میں محکوم ہاں۔ وت میݙے اتے ہتھ چاویں تاں تیکوں اجازت ہے، لیکن اوں ویلے نہ ماریں جݙاں میݙیاں دھیاں۔ اجرکم علی اللہ۔ شالا بھائی اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ او لیے دی دھرتی تے ٻہہ کے رووݨ آلا، میں آہدا اے عام دھیاں ہن، عام ماء ہاں۔ ذہن گھن ونڄ مدینے، جیکوں زینب دے سامݨے مارا نے۔ ہݨ میرے توں پہلے قبلہ وجدانی صاحب جلدی اچ جملہ پڑھ ڳئن۔ جݙاں علی دی دھی ماء کوں تازیانہ لڳدا ݙٹھا ہے، ترائے روایتاں، پہلی روایت 2 سالاں دی ہئی، ݙوجھی روایت زینب 3 سالاں دی ہئی، تریجھی روایت 5 سالاں دی ہئی۔ تیݙے گھر اچ 3 تے 5 سال دیاں دھیاں ہوسن۔ انج ذہن اچ تازیانہ نقش ہوئے، ماء دنیا توں ٹری ہے، نہیں بھلی۔ بابا ٹرے، زینب تازیانہ نہیں بھلی۔ حسن کوں زہر ملی ہے، نہیں بھلی۔ 70 قدم تے حسین مریندا ݙٹھے، تازیانہ نہیں بھلی۔ ہتھاں اچ رسیاں پائین، نہیں بھلی۔ جے سمجھ آ ونڄی، 3 سالاں دی ہئی جݙاں لڳدا ݙٹھا ہا، جݙاں ماء دی قبر تے آئی ہے، 56 سال دی ہئی۔ 53 سال تازیانہ نہ بھلݨ آلی علی دی دھی، ماء دی قبر توں دور ٻہہ ڳئی ہے زینب۔ بنو ہاشم دیاں عورتاں روندیاں رہین، زینب ٻیٹھی رہی ہے۔ جݙاں قبر خالی ہوئی ہے، ہݨ تھکی ہوئی شام دے سفراں دی اٹھی ہے۔ جݙاں ماء دی قبر تے آئی ہے، زینب جاݨ پئی ہے۔ آہدی ہئی، ہک لحظہ قبر چھاڑ، او تیکوں ہکو لڳا ہا۔ آہدی ہئی، دھی دی جی۔ اجرکم علی اللہ، میں چھوڑ ݙیواں ہا، تہاݙی محبت پئی پڑھیندی ہے۔ اے ہئی ماء دا تازیانہ۔ ݙسی ونڄاں دھی کوں کݙاں لڳے تازیانہ؟ جݙاں مختار دی حکومت آئی ہے، خولی گرفتار ہو ڳیا ہے۔ پچھیا ہے، مختار ظالما، تیں کربلا اچ کیہڑا ظلم کیتا ہے؟ او جوانو، جیندے گھر اچ بھیݨ ہے نا، آہدے لوگ علی دے پتراں کوں مریندے رہن۔ مختار، میں علی دیاں دھیاں کوں مارے۔ اجرکم علی اللہ۔ آہدے لوگاں کوں انعام دا لالچ ہا، کوئی اکبر کوں مریندا ہا، کوئی عباس کوں مریندا ہا۔ آہدے میں ݙاہویں دے ݙینہہ کوں ظلم نہیں کیتا، میں 11 دی رات علی دیاں دھیاں کوں مارے۔ آہدے ظالما، کیہڑا ظلم کیتے؟ آہدے میں خیمے داخل تھیاں، میں ݙٹھا ہک پردہ دار ہے، جیندے سر تے چادر ہے۔ او میں کیویں پڑھاں؟ آہدے میں زینب دی چادر اچ ہتھ، میں علی دی دھی دی چادر اچ ہتھ پائے۔ آہدے مختار، کوئی ایݙی وݙی پردہ دار ہے، میں مرد ہم، او مستور ہئی۔ میں پاݨی پیتا ہویا، او تسی ہئی۔ آہدے میں کوشش کیتی ہے، چادر نہیں لتھی۔ آہدے میں پچھاں ہٹاں، میݙے ہتھ ظلم دا سامان ہے۔ آہدے جݙاں ظلم کیتا ہے، او ہتھ چھٹ ڳیا ہے، او چادر لہہ ڳئی ہے۔ آہدے ہتھ چا بݨدی ہے، آہدی ہے، میݙی چادر ولا ݙے۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔